يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما وقال الله تعالى وإذ تعزن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الهدن إذا شئت سهلا اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا اللهم إنا نعوذ بك من الشق والشر والرياء والبدع رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين فرما بر چچونی شامو
سهر خدایا فرما بر چچونی شام و سحر خدایا شمس و قمر خدایا بے خشک تر خدایا شمس و قمر خدایا بے خشک تر خدایا اند وند کمال چونی حسن و جمال چونی رب اند وند کمال چونی حسن و جمال چونی کاسان خیال چونی خوف و خطر خدایا کاسان خیال چونی خوف و خطر خدایا فرما بر چچونی شام و سحر خدایا وچ وچ گژھان بحیران کتیا چچن احسان وچ وچ گژھان بحیران کتیا چچن احسان برت کسی ہن نگہبان چھک چار گر خدایا برت کسی ہن نگہبان چھک چار گر خدایا فرما بر چچونی شام و سحر خدایا الفت میں برت سینس نور یقین جبینس رب الفت میں برت سینس نور یقین جبینس کرہ نسار دینس جانو جگر خدایا کرہ نسار دینس جانو جگر خدایا فرما بر چچونی شام و سحر خدایا شمس و قمر خدایا بے خشک تر خدایا اللہ بدرگ برتر سند ذات اقدس کن تمام قسم ایک حمد و ثنا حمد و تعریف تو شکر و صفات درود و سلام درود و رحمت درود و برکات سارنی انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین بالعموم
بالخصوص یہ میں امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سون چھ ایمان تعلان بلکہ شو سون یقین تعتراف اللہ تعالیٰ ہن چھس پنیو گوناگو نعمتو سیت احساناتو سیت نوودمیت اللہ تعالیٰ ہن چھس قدمے قدمس پر تھومت پنن احسان پنن کرم تو پنن فضل شامل پنن نعمتن ہن ندول کرت چھ اللہ تعالیٰ ہن انسانیتس پر اتمام حجت کرمت یمن نعمتن ہند تذکر قرآن مجید اندر ود ود مختلف آیات بیناتن اندر کرن رب کائنات تاکہ امس غافل انسان سی سمجھ میں کوتا مہربان چھو خالق برحق مالک ارض و سما اویش دعوت دیون اللہ تعالی تو یو قرآن پرنے وز گور تدبرس تو گور فکرس قوم حوار ہرگاہ تو سطحی طور قرآن مجید پریو تو ای میلن بدوہر صداوت یم دعوت خطر اللہ تعالیٰ ہنی قرآن پاک چھو نادل کرمت قرآن پاک چھو پانے پنیس فہمست پنیس تدبرس متعلق پنین پرن والن تو بودن والن دعوت خاص گمد بخشن رب فرماون افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها کیا سش سپد مت یمن یم کیا دشن قرآن پاک کن یمن آیات بیناتن پیٹ گور فکر کرن کیا یہندین دلن چھا کلف لگمت ہر گئیم گور تدبر اس قوم ہے ہن یہندن لوسمچن چشمن یہ ہے گاش اللہ تعالیٰ انہیں سانی سایال استے گاش سانی اولادن بنائین فرما بردار سانی معاشرس بنائین وفادار وفا شعار آمین یا رب العالمین قرآن مجید کن اخت چودہن سورہ مبارکہن من چھ اک سور سورہ لقمان ام کسی وہی مس آیت کریمہ سندر چھ اللہ تعالیٰ فرماون الم تارو ان اللہ سخر لکم ما فی السماوات و ما فی الارض کیا تائشنا وچن تگن علماء تفاسیرو چھو اتھس لکھمت الم تعلمو کیا تائشنا زانن تگن ان اللہ سخر لکم ما فی السماوات و ما فی الارض ام اللہ تعالیٰ ہن چھ تہند خطر مسخر کرمت تسور یہ آسمان اندر تسور یہ زمین اندر یہ چھ تہند خطر ربن مسخر کرمت ات اندر چھ تہند خطر کنجائی ڈائریکٹلی نفع کنجائی انڈائریکٹلی نفع کہ چیز چھ تم یم تہ قابو ہس اندر تو کنٹرول ہس اندر کہ چیز چھ تم یم نو تہ قابو ہس اندر کنٹرول ہس اندر کینچن چیزن پٹھ چھ تہ ہیکن پن طاقتک اظہار کرت کہ چیز چھ تم یم تہند زندگی ہند سفر نس سٹھا دور تو بعید مگر تم ساری چیز یم تہ نکھ تم ساری چیز یم تہ دور یم ساری چھ تہند نفع خطر تو تہند فائد خطر کرمت اللہ تعالیٰ ہن دنیا اندر مسخر تہ آفتابس کن ترائی تو نظر تہ مہتابس کن ترائی تو نظر تہ دہلی ہندس نظامس کن ترائی تو نظر تہ روتلی ہندس نظامس کن ترائی تو نظر تہ زمینس کن ترائی تو نظر
تُوِ آسمانس کن ترٲو تو نظر تُوِ سیارن کن ترٲو تو نظر تُوِ ستارن کن ترٲو تو نظر یمن تمام مخلوقاتن من چھ تہند خاطر فائدہ تہ نفع اللہ تعالی فرماون وَأَسْبَغَ عَلَيْكُمْ نِعَمَهُ ظَاهِرَةً وَبَاطِنَةً بُوِ گوس تۄہہِ پٮ۪ٹھ پنٛنٮ۪ن نعمتن ہُنٛد اتمام کرن کینٛہہ نعمژٕ تھایہِ مےٚ ظٲہِر کینٛہہ تھایہِ مےٚ پوٗشیٖدٕ کینٛژن چھُو تُہۍ ہٮ۪کان وٕچھِتھ یِمو چشمو سۭتۍ مگر کینٛہہ نعمژٕ چھِ تِم یِم تُہۍ وٕچھنہٕ بغٲر چھُ اللہ تعالیٰ ہن فٲیدٕ خٲطرٕ تھوٚمُت آیتن تِم ہیٚکِو نہٕ تُہۍ وٕچھِتھ مثلاً مِثال ییٚلہِ أسۍ وٕنۍ مجلِس برخاست کَرہون بے فضل اللہ پنٛنٮ۪ن پنٛنٮ۪ن گَرَن کُن واتو أسۍ سلامتی سان امنہٕ سان صحت مندی سان تہٕ مغفرتہٕ سان اِنشاء اللہ یِم یور بیمار آمٕتۍ میٲنِس عزیٖزَس سان باقٕے یَتھ گامَس منٛز یِم بیمار یَتھ مجلِس منٛز یِم بیمار ہاسپِٹلَن اَندَر یِم بیمار تِمَن سارنٕے کَرِ شِفایہِ کاملہ تہٕ شِفایہِ عاجِلہ پَروَردِگار آمیٖن ییٚلہِ أسۍ پنٛنِس گَرَس کُن نیرو أسۍ کَرو غذا تَنوُل غذا تَنوُل کَرنہٕ وِز کَرو أسۍ گۄڈٕ پَنُن اَتھٕ چھَلنٕچ کوٗشِش اَمہِ پَتہٕ ییٚلہِ أسۍ بَتہٕ بانَس منٛز اَتھٕ ترٛاوو أسۍ پَرو بِسمِ اللہ اَمہِ پَتہٕ تُلو أسۍ بَتہٕ میوٚنٛڈ یہِ بَتہٕ میوٚنٛڈ ییٚلہِ أسۍ تُلو اَتھَے مُشُک سٲنۍ نَس سانہِ چشمہٕ وٕچھَن اَتھ منٛز مہ چھُ کانٛہہ سُہ چیٖز یُس نہٕ میون من کَرِ قبوٗل یا یُس نہٕ میٛانہِ خٲطرٕ صحیح چھُ ییٚلہِ أچھ تہِ دی اطمینان مُشُک تہِ گژھِ صحیح اَمہِ پَتہٕ ترٛاوہون یہِ پنٛنِس ٲسَس منٛز اور یہِ زٮ۪و تُلہِ اَمیُک مَزٕ اَتہِ چھِ تھٲومٕتۍ رۄبَن ٹیسٹ بَڑٕس یِم وٕچھَن یہِ چھا کَڑوا کِنہٕ یہِ چھُ میٖٹھا اوٚتَتھ تام چھُ یہِ ظٲہِر چھُنا اَمہِ پَتہٕ چھُ رۄبَن تھوٚمُت اَسہِ چِوِنٛگ سِسٹَم سٲنۍ دَنٛد دِنَتھ ژاپ یہِ گژھِ میٛادَس سَہل تہٕ آسان شِرپراوُن سٲنِس ڈایجسٹِو سِسٹَمَس گژھِ آسان ییٚلہِ یہِ دَنٛدو سۭتۍ چھُ ژاپ یِوان دِنہٕ أزیُک ساینَس چھُ وَنان یُس اِنسان ژاپ دِنہٕ بغٲر چھُ بۄن کُن والان أمۍ سٕنٛدِس غذاہَس چھُ لَگان شرٛپنَس زیادٕ وقت بَنسبَتہِ یَتھ غذاہَس مُکمل ژاپ یی دِنہٕ دیُت اَسہِ ژاپ وول یہِ اَسہِ بۄن کُن أنٛدرٕ کُس مِشیٖنٔری چھِ اَتھ کٲم کَران یُس فُدلا چھُ اَلگ کَران یہِ کینٛژھا اَتھ غذاہَس منٛز چھُ سانہِ نَفع خٲطرٕ آسان سُہ چھُ گژھان خوٗنَس منٛز تبدیٖل وِٹَمِنَن منٛز تبدیٖل فیٹسَس منٛز تبدیٖل یَژھان سانہِ جِسمہٕ خٲطرٕ چھُ آسان بَدٲہِر نۄقصان دِ تَتھ چھُ کَران اللہ تعالیٰ پِشاب کِس صوٗرتَس منٛز سانہِ جِسمہٕ زٲیِل چھُس نہ کَران رۄب فرماوان کینٛہہ چھُ تۄہہِ نظرِ یِوان مگر کینٛہہ چھُنہٕ تۄہہِ نظرِ یِوان أنٛدرٕ کِتھ پٲٹھۍ چھِ یہِ فَنٛگشَن کَران أنٛدرٕ کِتھ پٲٹھۍ چھِ یہِ الگ الگ گژھان کَتھان چھُ خوٗن بَنان کَتھان چھِ پِشاب کِس صوٗرتَس منٛز زایِل کَران پَروَردِگار یہِ سِسٹَم بَناوَن وول أمسٕے چھِ وَنان ذاتہِ پاکہِ حضرتِ اللہ جل جلالہُ جل شانہُ رۄب فرماوان کینٛہہ ہیٚکٮ۪کھ نہٕ ژٕ سارنٕے نعمتَن ہُنٛد اِدراک کٔرِتھ کینٛہہ ہیٚکٮ۪کھ نہٕ سارے نعمژٕ ژٕ پنٛنہِ حواسہِ خمسَس سۭتۍ پنٛنِس احساسَس منٛز أنِتھ کینٛہہ نعمژٕ چھِ تِم یِم چانیو چشمو تہٕ چانیو حواسہِ خمساہو دوٗر چھِ یِمن ہُنٛد نفع چھُے ژےٚ اِنڈایریکٹلی واتناوان ذاتہِ پاکہِ حضرتِ اللہ جل جلالہُ جل شانہُ اوے ووٚن سورۃ الرحمانس منٛز 31 لٹہِ پروردِگارن
لکٹ کت مچ اگر اکیلٹ ونی ہا رب شکو سکے مگر یل بار بار ریپیٹ چھ کرن پروردگار پنس کلام اندر یہ آسان مانے خیز ات اندر آسان سٹھا گہرائی رب چھ اکترہ لٹ ورن بار بار فبأی آلائی ربکما تکذبان اے اشتو ون والے اے نافرمانی کرن والے اے بے وفائی کرن والے اے شرک کرن والے اے بیس کن یم نعمت منصوب کرن والے کت کت نعمت اس نشتو یک سے اچھ پنس پروردگار سنس کت کت نعمت اس کریک سے انکار اللہ تعالیٰ فرماون میں کرمائی سے ظاہرن تی نعمتن ہند اتمام باطنن تی نعمتن ہند اتمام مگر وربوز انسان سنس خصلت وَمِنَ النَّاسِ مَنْ يُجَادِلُ فِي اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَلَا خُدًا وَلَا كِتَابٍ مُنِيرٍ رب فرماون یہ انسان ام سنس خصلت ونے بہ وار یہ انسان چھتیم یم یم نیام چھ وچھن لبن مگر ام پت کچھ جگڑ کرن اللہ تعالیٰ سندس بارس مز رب سدھ ہے کیا کان جگڑ کرت ہے کیا کان کرت مگر روبن قرآن اسمز واریا لوک چھ میں سید جگڑ کرن یل چھ قرآن مجید اس پرچک جگڑ کرن کیا گو روب دپن امیشن یمن میانی نعمتن ہند احساس پت کری ہے شکر گزاری پت بنی ہے فرما بردار پت بنی ہے وفادار ون یم سید امیس حیسی ہے تم چھ ترہ چیز یہ تھی آیت اسمز وَمِنَ النَّاسِ مَنْ يُجَادِلُ فِي اللَّهِ بے چھ لوکو مز کین لوک یم جگڑ چھ کرن رب سندس بارس مز بغیر علم تمن چھن علم آسن تہ چھ کت فکر تارن تمس ہیک ڈگری تہ ٲسِتھ سہ ہیک ہائی آفیشل ٲسِتھ تمس ہیک باٹنی دولجی کیمسٹری بی ٹیک ایم ٹیک آئی پی ایس آئی ایس سہ ہیک دنیائی طور واریا ڈیولپڈ ٲسِتھ تمس ہیک واریا زیادہ دنیا سلیوٹ کرت تمس آس دنیا دانن انٹلیکچوئل مگر یہ اصل تمس پہچان آس تس فکر تورمت علم اس امس حاصل کر علم حاصل کرنس تر سورسز یہ آیت ون مین گوبر تھون یاد گوڈنک سورس یہ کر گور فکر یہ کر گور تدبر یلی گور تدبر کرے ہے امس میلے ہے آسمان زمین مز یہ آواز کت پٹ کرے ہے گور تدبر ام خطر چھ بیاخ سور کھولن تت چھ ونن سورۃ الزاریات یمچ مشہور آیت تو بار بار اس علماء نش بوزمت وما خلقت الجن والانس الا ليعبدون ات سور زاریات اس من چھ رب ونن وفی الارض آیات للمؤمنین ات زمین اس من چھ واریا نشانی مگر پچ والن ہند خاطر یلی زمین اس کن چھ نظر تراون امس چار طرف میلن کیا اللہ تعالیٰ سنز نشانی اللہ تعالیٰ سن آیات ہرگن زمین اس پٹ تو گمس غور کرن وفی انفسکم افلا تبصرون امس انسان چھ پنس نفسس منز بے شمار رب العالمین سن آیات مگر کاش امس وچھن تگہ اگر یہ پنس تخلیقس پٹ غور کرے ہے بہ کت آس کت پٹ آس کت پٹ روشنس ماجہ ہندس رحمس اندر کت پٹ آس دنیاوی زندگی کن کت پٹ دیت میں بولنک طاقت وچھنک طاقت بوزنک طاقت پکنک طاقت زیننک طاقت میننک طاقت تولنک طاقت خرچاؤنک طاقت کماؤنک طاقت ذات پاک حضرت اللہ یلی غور و فکر کرے ہے
تل دیه امس پنن نفس تی گواہی بقول مولوی انور سری پڈیو رحمت اللہ کیا ونن دبن تمی پیدا کورسیام کورن سدمیون کدو کام تمی پیدا کورسیام کورن سدمیون کدو کام تمی روچی نسب از تام بچوستاس انتظارس مز ما جندس رحمت سندر کت کوٹ میول میں گزا انشاء اللہ تعالی بیتر ریتک تکلیف چون یون یل اللہ تعالی نعمت چکارن کوڑن تما جناتا ام پت چو ریتک تکلیف گاسن پت چو ونن اسیس علم تبنی ریتک تکلیف چو گاسن گزا حسمز ترانسفر یہ غزا ملان امس انسانس نان کن کپر نان یت سٹن چیل بچس ولادت ملان یہ مولوی صاحب کاشر پہ سمجھا کت پوٹ چھس بہ ماج ہندس رحمت اندر رچنا آمت کت پوٹ مین تان بنا آمت مین موج اس واڑی مز کرن کام زمینس پٹ کرن کام گرس مز کرن کام مین شکل و صورت اس بناون ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ یہ کاشر پٹ سمجھا دپن مولوی انور رحمت اللہ علیہ تمی پیدا کورسیام کورن سدمیون کدو کام تمی روچی نسب از تام بچھوستاس انتظارس مز یوتی ہوتا تمی کھووس تمی چووس تمی برائے حق تھووس ماجی ہند رحم مز دنیاوی زندگی کن آس کم ہچنوس ماجی تلس تھود پنہ کش مز روٹنس دود چن جائے تراون مینس آسس کن تراون نا ات مفسر کرن بیان وحدیناہ النجدین نجد عربی پٹ ونان چڑائی کت ونان نجد عربی لغتس مز یہ ہسا تھز جائے اللہ تعالی چھ ز تفسیر چھ مفسرو ات برہ کن انمت نجد ہسا گو ماجی ہز دود چاوناون واجن جائے تہ امس بچس چھ تھزرس کن نیون یہ پن موج چھس نا نیون تھزرس کن ام پت چھس بہناون پنس سینس نخ پت چھس پن دود چن جائے تراون اسس مز امس کس شعور دون ژے ہیت آف تو ات گھس ناگرات جاری امس ہچناون کان بچس یہ ہچناون وول چھ ذات پاک حضرت اللہ جل شانہ دون ورین نسا شوبی امس نہ بسکٹ نہ چوٹ نہ بات نہ چائے نہ بے کان گدا دون ورین چھ ام سن خطر بہتر دون ورین چھ ام سن خطر بہتر کیا ماجو ہن دود ماجو ہن یہ کس چھ امس ماجی ہند رحم من نبر کڑن پت ماجی ہند دود چن چ جائے یہ ناگرات جاری کرن چھ کاشر پٹ سمجھا مولوی انور رحمت اللہ علیہ دبن تمی کھووس تمی چووس تمی برائے حق تھووس ام پت تمی لوکن ندا دیووس بچھوستاس انتظارس مز تمی لوکن ندا دیووس بچھوستاس انتظارس مز ون ون کیا مین میسیج پتم کات انورن بوزو کنس کن منتظر روزو پتم کات انورن بوزو کنس کن
muntazir ruzu duruda barnabi suzu buchustas intizar sumas duruda barnabi suzu buchustas intizar sumas az jama gemit kem khatra tumun delasham farahatu shadi subaksham pur azadi balan sari me az dadi buchustas intizar sumas balan sari me az dadi buchustas intizar sumas im daid karbalan yahi kar me ayat tilawat toy brokhan surah niswich ayat points me pari his akhri ayat ma yaf'alu allah bi adabikum in shakartum wa amantum wa kana allah shakiran alima tarjam kya go kya kar to allah taala azab det mane go kya di nur azab dunyavi azab nish di wa najat qabr hind azab nish di wa najat اخروی عذاب نش دیو نجات همو تو غمو نش دیو نجات آمین یا رب العالمین مگر ات چو شرط رب فرماون عذاب نش کرو بو تو آزاد پن رحمت سید کرو مالا مال پن مغفرت سید کرو مالا مال کامیابی تے کامرانی سید کرو ہم کنار مگر یت پٹ نہ یت بچس تت بچس تو چس امتی چو نے یہ شن کرائیٹیریا ات چ شرط ان شکرتم و امنتم یل تو بنیو شکر گزار یل تو بنیو ایمان انن ول زچیس اک چ کرن شکر گزاری بے ش انن ایمان بے کیا ش انن یل تو ایمان انیو شکر گزار بنیو تل چھ ربن وکان اللہ شاکرا علیما تل چھ تہن پروردگار سہ شکر گزارن زانن تہ قدردان تہ یم تم سن شاکر بند تم کرن ربن ضائع اس اگر ضائع گئی اس اگر کمزور چھ اس اگر ہمو تہ گمو چھ ژٹمت لوچن کھور ترایو نظرا گرن کن ترایو نظرا گامن کن ترایو نظرا قصبن کن ترایو نظرا کنس قرار دکاندار شاہ قرارس مز زمیندار قرارس مز ملازمس اطمینان ماجی اطمینان کوڑی اطمینان مولویس اطمینان مقتدیس اطمینان پلو چھ کھسیت برانڈیڈ پلو شن شن ساسن چھ اکھ کوٹ دہن دہن ساسن چھ بوٹ کارا کلی چھ وہن وہن ساسن ہنس لڑکن چھ موبائل شیتن ساسن ہن لڑکین چھ نمتن ساسن ہن گرس من چھ شن ستن لچھن موبائل یوت بستر چھ پنچہن پنچہن مہمانن سم ترام چھ تیوتا المارین مز بند چورن لچھن پنچن لچھن سون چھ غریب سے غریب کوڑی ترین لچھن چورن لچھن مال چھ دکانس منز دہن دہن لچھن وہن وہن لچھن سکونا قرارا رب دبن تائمہ خیال مالس من چھ سکون کارا کلی من چھ سکون پلون من چھ سکون مکانن من چھ سکون بنگلن من چھ سکون تھدن تھدن گاڑین من چھ سکون تائمہ چھ کلکولیشن غلط ہاں کلکولیشن چھ غلط اعتراف کرو تش پروان غلط تش پیمان غلط تش تولن تو مین غلط اگر تھی سکون ضرورت کامیابی ضرورت کامرانی ضرورت یم چیز چھ کامیابی ہند راز کی کامیابی ہند اسباب کی تت ست صحابہ سری پڑھو رضوان اللہ تعالی علیہم بن ونن صحابی ونن ناو چھ جابر بن عبداللہ رضی اللہ تعالی ست صحاب زانک بہ
اخ زو تري تور پش ستت ما كان له صوبان على عهد النبي صلى الله عليه وسلم يمن دويم قميص يزاريو زيب تن كرن خاطر قتم دويم قميص يزاريو اسن زيب تن كرن خاطر اوي شو توي گورنرن ہن تاریخ پڑمت يم گورنر اس در وقت فاروق اعظم سری پڑیو رضی اللہ تعالی پانے جو پڑن دانتر اس چالاک واریا کال ہت چی گومت کمزور کمزور چھا گومت نصب اعتراف تہ کرو واریا کمزور کم نہ کیا واریا کمزور دنیا ہی دوری چھو تہ واریا اللہ تعالیٰ چھو تہ دنیا دیتمت واریا مگر اس آز برون دہ وری دینک جذبہ اس سہ قریب 60% کم گومت کس پرسنٹ 60% کم گومت اوے چھو نہ تہ آز رضی اللہ تعالیٰ عنہ تہ یاد روزن زیادہ زور ازو پڑن یہ وراثت ام ست مبلغس دائیس وائدس عالمس باسن قوم چھ بیدار نت چھ تہ واز بوزن تہ تھوڑا گرا گزر یہ تہ اسے جائے اگر آز برون دہ وری آسو اسہ آسے نبر کن پیمس کیا کریں جائے ہز گنجائش پد یل تہ گئی و سست امیک اثر پیو سرسی بستی امیک اثر پیو سرسی علاقس ناو گو پنن پنن پن وترن برابر کرن تمس لانتک نزول یس یسن آسی کہ بگس تھود یون مان پن وترن برابر کرنس لانت نادل دینس گس تھزر میلون پتوی ناو ونہ ون خبر مشکل مگس یس کیلنڈر چھ پتوی دفاعی جمعیت چھوا مرکزی جمعیت چھوا پتوی مقبول سبن فدائی چھوا مشتاق احمدن چھن کہین فدائی پتوی یمس سے دلچسپی آس تمس سے مینس مقبول سبس ولن عزتک دستار پروردگار عمر کرنس برکت پروردگار یس خدمت کرم شن سہ کرنس قبول پروردگار مگر پنن لوکلٹی کریو دین سیت مستحکم تہ مضبوط نہ لگ مقبول سب بکار نہ لگ بٹ سب بکار نہ لگ ویری سب بکار نہ لگ دانتر سب بکار نہ لگ اچول سب بکار نہ لگ اچبل سب بکار تو نہ لگ اسلام آباد سب بکار بکار یہ پنن پنن عمل بکار لگ پر پنن ایمان بکار لگ پنن پنن شکر گزاری بکار لگ پنن پنن دین داری بکار لگ پنن پنن نماز بکار لگ پنن پنن درس قرآن بکار لگ پنن پنن تلاوت بکار لگ پنن پنن تفسیر قرآن پنن محل کریو تفسیر قرآن سیت آباد پنن بستی کریو ذکر سیت آباد پنن محل کریو بخاری شریف کے درس سیت مزین تو منور تم دو گئی یمن دوہن من اکس اخو شاید دول وچھن زمان چن تقاض کرن دول وچھن زمان چ تقاض کرن اتھ سدرا لایو ات ماضی نش کریو سبق ان چ ترا دور ماضی حال مستقبل یل ماضی آسی یاد پیون تیل کیا شکارن تیل شکارن استغفار یہ نسا چھس بہ ونان یہ عالم ونان یم لگنو کتھ بکار کس دہ آسن زندگی ہند یل ماضی پہ یاد ماضی اس من چھ غلط گومت سارنی گومت غلط گومت چھا بچھس بجرس کن پکن تو تہ چھ پکن یل بہ پنس ماضی اس کن چھس نظر تراون مے چھ غلط گومت اوے علماء دپن یل ماضی پہ یاد ات گس کرن استغفار کیا گس کرن استغفار استغفر الله تعالى ربي من كل ذنب واتوب رب اغفر لي واتوب علي انك انت التواب بار بار پڑھو استغفر الله استغفر الله استغفر الله غلط چھ سار دی گومت کا معنی یا نہ معنی آدم سب نسکت وزف کماون ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين آدم سبن وزف کماون آدم سبنس وزفس کام ہن نسی آدم فنسی ذریته
مشرب گو مینز یدی امجدس آدم علیہ السلاتو وسلام لگا شفقتس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس حمد دیتن مہیس کم علمست کم عملس دون فنسی زوریت ہو ام سند زوریت است گس مشرب یتی مشرب گس یکدم گس یوہی نسک پاونیاد ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من خاسرین کیا ونس ربن کیا ونس دبنس فتلقى آدم من ربه کلمات فتاب علی می ہشنو می تمس آدم سبح مینس حکمس پر تجین عمل کاری رب فرماون ملوب سو اجلت پسند آدم سب ام سند اولاد تیچ اجلت پسند وخلق الانسان اجولا یہ انسان چھپاد کرنا آمد جلد باز کیا چھپاد کرنا آمد تہتے ہیں کہ وہ گئی سے جلد بازی گئی کن ساتھ میتی تہتے ون کیا ونن تب ہم ون ہشنو میں کلمات میں تو مس ون تگین سے عظم ہاون مضبوطی ہاون میں ہشنو یم کلمات میں تو مس یوں وی کلمات تو منگ موی پھی کم سندر بار رب سندر بار تم منگ تمس تک تیت پوٹ منگن کی ربن ونس فتاب علی میں کور مئی توبہ مگر میں تک نت ست جہن ورین تی بیز پہ کماؤن تک ما بجر اسوات اس ون تی چھمن توبہ تگن رب سن دربار قبول کرناؤن یل ماضی پہ یاد یک دم کور استغفار یل حال پہ یاد یک دم کور احتساب کیا کور احتساب بکت تشوس اگر باز مر اما بگسا کامیاب گارنٹی چھا بروز دہن ورین زندہ کونشا گارنٹی چھا بروز دہن ورین زندہ گارنٹی چھا بدرا صبحن گیری یم برہک تیز گیری درائی میت ساری گریگ بات یم چور یک جائی دفن کرنا نیچی تو کوڑ ایسی ہے سوچ مجزا یمس ماجی ہندس رحمس مذب نو ریتن لل نو اس پروردگار یمس ماجی میں دون ورین دود چو یمس مول سے نطفب پاد آس کرن میں کہتے اس پتا مولست نیچیس ایسی یک جا موتک پیالو چون ماجی تو کوڑ ایسی یک جا موتک پیال ایسی ہے بگئی اس راب توڑ پتای توڑ نیوز والی تیمو تی نیو منش کیا تسا زد پانس منٹ گلستان نیو دس آمز تیمو وچوز بو تیمو تی نیز پانس منٹ میں دب تیمن تی میں دب میں خطا میں تی تو تاہی تیشو یمی واقعاتل سبق حاصل رب دبن سپنس نیرک سورہ لکمان پازی یاد میں پا وہیم آیت یاد توی کرزو وین اخری آیت تلاوت گری پتہ ہے چیزو تپن وما تدری نفس بأي ارض تموت کس مت نفس شن پتا مے کت سر زمین اس پٹ اس موت تھمت پروردے برہ کس مسلمان اس کت اس پتا مے اس سامبا کی بستی مز موت پتا ایسا پتا ایسا کس باس ٹرک چلاون باس گڑ چلاون باس کلس پٹ ڈون چھانن باس ویڑے کٹائی کرن باس چونٹ کلس کٹائی کرن امس کہتے ہیں اس پتا سانی گام اس آخ یہ اس ترہ وری چچی وری اس اس گمی ڈراؤری کرن ٹول بکسس پر شنگ تچاو بان لائن پانچ دہن وری انتھو اکسی جائی بستر اس پر پروردگارن کمرک پانی چھنس اللہ تعالیٰ کری نیتن بیمارن تی شفای کاملہ شفای آجلہ یل حال ایسی یاد پیون یک دم گسی احتساب کرن پانس اما بکتھس شس اگر با از موت ست کر ملاقات کامیاب گسا گئی زدور پت گو مستقبل مستقبل اس منز گس پلاننگ کرنے یت ماہ رمضان اس منچ میں ضروری اکس گھنٹس درس قرآن اچ مجلس اٹینڈ یت ماہ رمضان اس منچ میں ضرور زکات مکمل ادا یت ماہ رمضان اس منچ میں ضرور ذکر ہن پیمان ہراون کہاں رتن اسس بدہ لیٹ پڑن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ الحمدللہ
نمازو پت یان شو سبحان اللہ پڑن دہی لٹ یان تری تری لٹ یان ہائی تلٹ دکانس پٹ اسم نکوین آسن بوسوس دہی دہی لٹی پڑن جلدی نیرن مسجد مز نبر مگر یل ماہ رمضان ہتن ین وول آز گو شیم شابان شیم شابان چاو چووہ دہ رود ماہ رمضانس از کرو اس اراد یت ماہ رمضانس منز بہ اکھ اکھ چوہ دم انشاء اللہ قدردانی منز پیش کہن تی چوہ کرن زایا اکھ اکھ لمحہ ان قدردانی اندر کیا پتہ بیاکھ ماہ رمضان دیما وشن ذات پاک حضرت اللہ کتہ یار کتہ دوس کتہن پنن مل کتہن پنن ماج یمن ماجن ن قدردانی تج کرن تجا کر یمن مالن ن خدمت تج کرن یل گزرن مول تو موج ون کرہس قدردانی مگر تم سند روح آسن گومت پرواز آج چھس پیون سہرن یاد مے اس موج تری لٹی ون وزناونی یل بہ بسترس پیٹھ اوسس آسن دپن اس وت ون رودی پندہ منٹ اس نہ ون آج تی وزدائی ہے مے مگر سچ عالمی برزخس اندر سچ عالمی مے اس پانچ لٹی ون دوہس مول سن فون اد چھس بہ دکانس پیٹھ بہ شوری وول بہ ہتنس نہ بڑن ہتنس نہ مے تری لٹ چور لٹ کرن دوہس پن باب صب فون ون سا گوبر میون کت ٹھیک چھ ٹھیک چھ ون پروگرام مکل فون ترا بہ یل یک دم یہ والد صبن فون ون سا گوبر کوتا ٹائم لگ پت پیون یاد یہ مول تو موج مگر سو آسن عالمی برزخس اندر قدردانی نہ توتام روزن ون اس مے اخ عزیز ون حالی شکایت ماجی چھ دتمت نیچی چوب ماجی چھ دتمت نیچی چوب یس نیچو ماجی دی چوب سو نیچو اہل دیس استن ہن پی اسن کامیاب گچھا ریش استنس یم کھوت زیوٹ ام کھوت استنس کلس پٹوٹ کامیاب گچھا پلاننگ چھ کرے اگر مے ونیو تام نافرمانی گئی اگر مے مالس ماجی خدمت تج کرے اگر مے قران سے بے وفائی گئی اگر مے ذکر سے کمزوری گئی اگر مے عقیدت سے کمزوری گئی مگر ون کر از کی پت یل یت پروگرام گو دانتر سندر ون کر پن مستقبل پلان سندر مے اس پلاننگ باضابط یت وری سندر چھ مے درسگاہ سندر بخاری شریف چ ز کتاب مطالعہ کرنے یت وری سندر چھ مے کم از کم چور سور سورۃ البقرہ سورۃ آل عمران سورۃ النساء سورۃ مائدہ چھ مے ضرور درس سندر پڑھن یتن یتھے پٹھ نیری عمر اک لٹ اس نہ درس قران مکمل کرمت دانتر سندر چھ الحمدللہ ز ترے مسجد الحمدللہ سارنی تھوڑو انتظامیہ سان مقتدین سان امامن سان عام رفقہن سان تھوڑو رب عزت و وقارس اندر ہمو تو گمو نش کرنیو آزاد مگر دانترس وین چھا ونیک تام اک لٹ گومت ترہن ورین مز مکمل سورہ فاتح پہ سورہ ناسس تام درس قرآن گومت چھا آج کرو نا اراد اراد کرو نا اجتماع شامی خطر آج کرو اراد کم از کم گسنا سات جہن ورین مز بستی مز ایک لیٹ گسن درس قرآن مکمل اگر سات ہت وری گئی سات ہت سوئی ترہ وری گئی کشیر مز تی اسلام امتیس دانترس مز تی گئی سات ہت وری گئی نا ویرس مز تی گئی سات ہت وری اسلام آباد مز تی گئی سات ہت وری تل سا کچا مسجد چھ اسلام آباد ضلعس مز تم دانترس من چھا کان مسجد یت سب جہن ورین من چھ برابر آمد سورہ فاتح پر سورہ ناسس تام درس قران پرناون چھا کان مسجد یز دمو اس پنی بستی سام ہمو اجتماع شامی خاطر سام ہمو دنیا کبو واریا زز بنگلہ بنائی زز گاڑی چھ زز سکوٹی چھ اک سکوٹی شونیان ماننی نیچو میٹرک پاس اشتاون شرط مالس مے کیا دیکھ انام تیز چھ دولت آس امس مول ون دپن چھ شیتن ساسن ہند موبائل دمے اگر ڈسٹنکشن آنے ونان چھا سکوٹی آنے اگر پوزیشن انک اگر فسٹ ایک سکوٹی آنے یز چھ دولت مگر زاون نس اگر ژٕ مے مکمل دی قران پاک حفظ کرت بانے ژے مرسیڈیز آنے بانے ژے
Bukhari Sharif set, Muslim Sharif set, Tratafsir Tavay Alvarimans. You'll name Pana Purmuti Tapsir, Emission Tapsir of Taru Pichusa, Emison Mano Wansa, Rayusul Mopassirin, Kemishuanum, Wansa Gobermion, Kutta Tapsir, Shi Yunuk Tamach, Chanyat Miani, Library Mas Nazarian. Kuita tafsir kun zaban chun dunihich yatmazna tafsir chu lekhna amut kamas kam gais agar wan arabiyas man zui asen urdu has man gais pans tafsir myani library man maujood asen kutub sita gais maujood asen tarikh has pat yim ma'rikatul ara kitab chitim gais myani library man maujood asen akh Tariq Dan Gosmiani Basti Maz Asun Yusuban Vani Habuvan Ababakir Siddiqan Kutis Kalaskar Khalapat Farooq Adman Kutis Kalaskar Khalapat Usmani Zinnuran Kutis Kalaskar Khalapat Hadrat Ali Radiallahu Talan Kutis Kalaskar Khalapat Hadrat Hassan Radiallahu Talan Kutis Kalaskar Khalapat Hadrat Muawiya Radiallahu Talan Kutis Kalaskar Khalapat Hekawinit Bahas karun chasan, hukmi kufur dun chasan, akisak tanqeed tanqees karun chasan, akisak mukhalfat karun chasan, defame karun chuboy asan, downfall karun chuboy asan, hanfi ahle dis ladai chunawun chasan, ikim chu chunawun, ikim broadcast nim ch, mobile wal, chalne wal chaladai chunawun, chala chunawun, short clip karan, kya karan? Short clip, tatnasan na hot koine? Nalot Quinney, Molivian Chaikis Akritisism Karnavan, Tankit Tankis Karnavan, Yemen Mobile Valen Chankami Asun, Yimchi Sirif Chalavan, Karan Ama Mushtaq Ahmad Veeri Katesh Silipap Tang, Gummus, Bankari Bakwas, Agar Gasti Molivius Kunsa Silipap Tang, Toybenu, Pardikaran Way, Sankaru Delete, Dodagan Kodbumas, Sayan Chuparward Karan. A ghanta to kuntra minute chuna yadi roz kuntran second and chu kilip karan tapat barbad karwi ummat zaval on yat ummatas yat ummatas yitsa alch rasakashi yitsa rasakashi osnu sadhan shatan varian manza yitsa alch molvi shaykes at the star valan peed spec pewed osnu the star valan khadrike pewed os the star town khadr to shoot the star valan Zalil Chuhan Karani Molvi, Nabar Neru Layak Chuhan Natawan, Pon Chemisivan, Tekad one Mutyuta, Hatas Azashuk Tsuyot, Chalipet, Azayot Chuk Tsuyot, WhatsApp aspect, Azashuk Tsuyot, YouTube aspect, Hey Mikasagal Tigamus, Chashihi drove 1 second and his killip, Kadamus, Sato 1 second and his killip, Kadamus, Yukuskaran, Sujavan, Yemis Ilimuk Tarup Chutasan. You should aim is Zalil Karan, you must throw very what was part of God's very throw very Yem Achanun Gosh Katum Kormut Kitab Paran Paran Achanun Gosh I'm throw one varian Sabah Paran Paran Katum Kormut and see she throw 1 second on his Kilipis Zalil the car Karan Pachiswanan Cheshe Pata Elim Kyago. I'm Swartz of Kalavan Verdis. Ahle this Lord Kaswan, Hanfield Kaswan, the Bustalsa Mavan, Elimuk, Lugvi Mane, Estilla Himane Hekavanit. I'm Shun Elimuk Tarup Tiasan. I'm Shun Korani Majid, Akilet Tiasan, Darsan Polimut. I'm Shun Korani Majid, Akilet Tiasan, various ones, Tilautas ones, Mukamal Pesh, Korumut. Yohishu WhatsApp tit put chalavan, commit chu salakhan, urchilakhan dajjal, urchilakhan dajjal, urchilakhan tsur, hadchiyahan urchilakhan badmash, hadchiyahan urchilakhan nabgar, hadchiyahan urchilakhan Allah bachoyan wani hakin mazid winit ke. کیا کیا چھ لکھن لکھن ول کو شاسن اگر تمس منو ون رب چھ غوا آج چھ تا فجرس من تکبیر تحریمہ حاصل کرمت کیا سن کرمت کرمت اس نا کیا سن تکبیر تحریمہ حاصل اور اگر یوان وس تکبیر تحریمہ کچھ ونن تتا اس نا پتہ
اگر ونوس نماز ہنس ٹرمینالوجی چھے پتہ تکبیر تحریمہ پر سلام پھرنس تام ہیکھا ونت نماز ہنس ٹرمینالوجی ہیکھا ونت یت چھ ونن تکبیر تحریمہ ام پتہ چھ گل ز گنڈن کت پٹ چھ گنڈن پتہ ایسا ام خطر کس لفظ آمت حدیثس من زرا لفظ یا اسس نہ پتہ ہی یا اسس نہ پتہ ام پتہ چھ آمت کونز کشیر چھ ونن ونی 734 وری گزرن پتہ ام پتہ چھ کونز پڑے کن جائے حدیثن ونمت امہ پتہ کونز پڑ کن جائے ونمت حدیثن ون نماز ہن کون چکس مفتاح الصلاۃ الطہور نماز ہن کونز گئی پاکی یعنی وضو کرن چھ نماز ہن کونز غسل کرن چھ امس غسل ضرورت اس نماز ہن چہ کت ونت نماز ہن کونز سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ اللهم باعد بيني وبين خطايا يا كما باعدت بين المشرق اچھا کون زوانن کہ اچھا ونن دعائے استفتاح ام پچھ پڑن اعوذ بالله من الشيطان الرجيم کل زوانات کیا شوانن تعوز ام پچھ پڑن بسم الله الرحمن الرحيم ات کیا شوانن تسمیہ ام پچھ پڑن الحمد لله رب ال ات کیا شوانن سورہ فاتح اچھا علماء کرام نزدیک واریا ناو تلسا پانس ناون ہیکھا ونت اچون ام القران اچون ام الكتاب اچون سورۃ الشفا اچون فاتحۃ الكتاب کیا چھ سنن فاتحۃ الكتاب اچون سورۃ الصلاۃ کیا چھ سنن سورۃ الصلاۃ پتہ ایسا مگر مولوی کرن تیچ ذلیل تخار اللہ تعالی چھ بہتر اللہ تعالی چھ بہتر زانن ام پتہ سا چھ پڑن فقرو ما تیسر من القران رب فرماون اگر کامیابی چھ ضرورت کامیابی کن سید گس عملی تو چھ شکر گزار بن بنے شکر گزار بنے اللہ تعالی فرماون اخن جو ایمان بے کر جو شکر گزاری پرسس ایمان کیا گو پرس تفسیر ایمان چھتس توحید کرزی اقرار تفسیر پڑ حدس حوالہ گرن من سارے موجود ون دم بڑ تفسیر حوالہ تھی پڑھو یور گھت جونا گڑی صب احسن البیان دپن ایمان چھ مراد تھی کرزو توحید اقرار کیا کرو توحید اقرار بے کیا کرو بے کرزو اعمال صالحات ہند اہتمام ایمان گو توحید اقرار اور شکر گزاری گو اعمال صالحات ہند اہتمام اعمال صالحات ہند اہتمام رب فرماون ژے کت پٹھ یہ سمجھ کت پٹھ یہ سمجھ ام خطر چھ کھولن وہم پارا امن خلق امن وہم پارا اور سورۃ النمل آیت نمبر 68 تک رب فرماون امن خلق السماوات والارض وان شکر گزاری نہ کرن والے نعمت لبت نعمت بیس کن نسبت دن والے کور دتی مے نچو دتی مے عقل دتی مے شعور دتی مے فہم دتی مے طاقت دتی مے گفتار دتی مے رفتار دتی مے باغ دتی مے زمین دتی مے دکانداری دتی مے امن خلق السماوات والارض وان کس چھ یمس ربس بغور آسمان بناون وول زمین بناون وول وانزل لکم من السماء ماء من کس یس آسمان پٹھ چھ بارش برساون امس ربس بغور چھا بے کا رب فرماون فانبتنا به حدائق ذات بہجہ چون یوریا چون پٹاش چون کٹائی تو چون گڑائی کرن زلفس چون کٹائی کرن تو گڑائی کرن وانس وانزل لکم من السماء ماء یو تام پروردگار آسمان پٹھ چھ بارش برساون تو تام چھا چون یہ
فصل زمین منز پنن کل کڑن کڑن چھا رب فرماون فامبتنا بہی ام پچس کھارن بہی ام سی یسی بارش بنازل چھس حدائق ذات بہجہ حدائق گو حدیقو جمع حدیقا گو باغ حدائق گو جمع حدیقش اصلی ونن عربی پر تت باغس یت اندین دیوار آس یت اندین کیا آس اچوان عربی پر حدیقا ام کو جمع گو حدائق رب فرماون یم باغ چھسی بدیون چھ بارونک باغ ما کان لکم انتم بتو شجرہا چوسیہ طاقت چاہے کیا اکس کلس نش ترخ پیٹ چونٹ حاصل کریت یوسیہ چاہے طاقت یہ کل کم خور اکس کلس کم دیت سجن پیٹن ہن طاقت ترہن پیٹن ہن طاقت یہ بارش کم برسو موکس پیٹ ات بارش مز کم تھو یہ اثر چون کھاد تراون تیل فاہد دون چون گڑائی کرن تیل فاہد دون چون کٹائی کرن تیل فاہد دون ایگریکلچرس تو سری کلچرس سبت کرت تیل پن یہ فصل لبن یل بارش برساون آسمان پہ ذات پاک حضرت اللہ رب فرماون الہم اللہ ون سوال کر رب کیا شا اللہ تعالیٰ سی بے کا معبودہ الہم اللہ بل ہم قوم یعدلون مگر یہ قوم یمن سوال چھک پرد یمن سدائی سوز مخ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بل ہم قوم یعدلون اش عدول مزدرومت یعنی ہٹنا یہ قوم چھے یہ سوری وشن پت واتی نش ہٹت یمن چھین اصل وات ام پت نظر آمت اصل وات کیا اس رب سن توحید رب سن کنر رب سن اقرار رب سن اعتراف رب سن بندگی رب سن عبادت یم چھ نیام چھ لبن مگر وات چھکن ام پت پرخاون تگن وات چھکن ام پت اپناون تگن ام پت رب فرماون امن جعل الارض قرارا یت زمین اس پر چھ لسن تو بسن چھک یہ زمین چھا چھا باسن یہ چھے یہ زمین چھے نو کرور تو ترہ لچھ میل آفتاب نش دور نو کرور تو ترہ لچھ میل آفتاب نش دور یہ زمین چھے پھی گھنٹہ پن رفتار دیون پیش کرت شساس تو شہت شہت ساس میل یہ مچھلا کلکات شساس تو شہت شت میل چھی دیون پھی گھنٹہ پنو رفتار پیش یہ چھ یہ چھ نچن آفتابس اندے پنس آربٹس اندے یہ چھ اکھت دہ سپیڈ گچھن گاڑی الزل چھ گچھن ازیک سائنس چھ ونن یہ چھ شساس تو شہت شت میل پھی گھنٹہ رفتار یہ زمین نچن پنس آربٹس مس آفتابس اندے رب پرواون ام پت شن چھ زمین اندر جم بیش لگا چشیا باسن یہ زمین چھ میں پکڑا ہوا رب فرماون یہ نظام کس چھ قائم کرن وول امن جعل الارض قرارا کس ام پت ات زمین اس تھایت قرار اس منس رب فرماون یم پہاڑ اندین تھایمس یم چھت میخ یم پہاڑ چھت تھایت سٹیبل یم پہاڑ چھن دیونت اوڑ یوڑ ہٹن یم میخ کم گاڑ ات یم میخ کم واج ات یل چارو شہن گنڈت تھاون امس چھ میخ زمین اس من گڈنت والن پت چیز گدھم تھاون یتھے پٹ چھ میخ تھم چھ یت زمین اس ربن ٹھکت یم میخ چھن یم زانچ تو چوراچ یم چھ پہاڑ یم چھت میخ رب فرماون وجعل خلالها انہارا ات زمین اس من روزن خطر اسی چھ آب ضرورت کم تھائے یم نہر جاری یمو نہر من سے میوٹ آب چک حاصل وجعل لها رواسیہ کم تھائے ات زمین اس من یم پہاڑ وجعل بین البحرین حاجزا سمندر چکو نہیں ایک اس بٹھش میٹھا آب بے اس بٹھش کھٹا آب سمندرس من چھ ربن تھومت اخ پردہ
بَيْنَهُمَا بَرْزَكُنْ لَا يَبْغِيَانْ فَبِعَيَّا لَا يُرَبِّكُمَا رب فرمان میں شتومت پردات آبس اور ہن چھمیس تومت کھٹا اور ہن چھمیس تومت میٹھا اَعِلَاهُمْ مَعَ اللَّهِ کیا امیس اللہ تعالیٰ سے چھا بے کا معبودہ یمیس یہ طاقت بَلْ أَكْسَرُهُمْ لَا يَعْلَمُونَ رب فرمان اے دعوت دین والے ام پت ترین اکثریت اس کات فکر یہ چھا وضاحت کرن پت ترین اکثریت اس کات فکر تم دپنی فلن چھ یری کرن وول آج چھ واز یون پڑھن مشرق چھ پھلنس حوال مغرب چھ پھلنس حوال دپن کشیر چھ کرمس کمس تام حوال اللہ تعالی چھ بہتر کشیر چھ اکس حوال ہندوستان چھ بیس حوال پاکستان چھ بیس حوال افریقہ چھ بیس حوال چین چھ بیس حوال امریکہ چھ بیس حوال یمو چھ باگرامت دپن یہ لان ناس تاریو تو فکر یہ لان چھ الگ چھ باگرانہ آمت یہ چھ الگ کستامت ہو چھ الگ کستامت رب فرماون یہ تو حد تک گیسو یہ بوزن پاتا بل اکثرهم لا اکثریت اس تاری نے ام پت کات فکر کیا یہ گو ان پہاڑن تو زمینن ہند حال من کر بو مختصر وقت تن چیر گچھن سورہ الواقع ام کی آیات رب فرماون نحن خلقناکم فلولا تصدقون میں کور مکنت چ پاد چ ونن وول تو بودن وول تیل کیا چھک نہ مین تصدیق کرن تیل کیا چھن رب تگن پرناؤن تیل کیا چھک نہ رب سنز عبادت کرن تیل کیا چھک نہ شکر گزار بنن من دپن رب افرعیتم ما تمنون نطفس کن آب قطرس کن وچن یہ کت نیر مل سن کمر مز قرار کت لبن ماج ہندس رحمس مز یہ کت آسن ات من تیت بیکٹیریا آسن تیت کیڑے مکوڑے آسن ات مز آز تم چھن یمو چشمو وچن کی تھرو ٹیلیسکوپ یون وچن تم بیکٹیریا پت تبدیل گسن سیل مز اوی سیل حز سیل یت تھی ونان چھو رب دپن یہ نظام چشتہ وچمت ذات افر آئی تم نا تم نون چشتہ ات نطفس کن وچمت ات گس نو گند آب قطر اڑ ون یہ سو گند آب قطر یہ گند آب قطر ات ون علما دپن یہ لکٹ حقیر آب قطر گند چھ یہ گندگی نش انسان پود کرنے آمت ات ون ون حقیر آب قطر مگر گند ات علما دن اجازت ون افرائیتم ما تمنون چو شکنا آت نطفس کن وچن آب قطرس کن وچن یہ کت نیرن اللہ تعالیٰ فرماون چت میا سورت تارک یل چو خولک فل ینظر الانسان مما خلق امس انسان اس پس وچن یہ کت نشو پاد کرنا یہ کت نشو پاد کرنا آمد رب کیا فرماون فرماون چاہ تو گئی نا ونیک تام تی چتجی وور پنچا وور وات تی وچن فل ینظر الانسان مما خلق خلق مما ان دافق چشک میں کورمت نطفس پاد آب قطرس پاد مگر یہ چھ وقت تلن یہ چھ ٹپ کن یت یہ آب قطر چھ نیرن مل سن قبر مز یہ چھ وقت تلت نیرن سپیڈ مز نیرن کت مز نیرن یہ چھ دین یہ چھ ہچن یہ ہچن یہ سپیڈ مز نیرن اور یہ قرار لبن ماج ہندس رحمس اندر رب فرماون اانتم تخلقونه ام نحن الخالقون ام پتی آب قطر تبدیل گژھن محمد یوسف سن شکل مز فاروق احمد سن شکل مز کلثوم سن شکل مز فاطمہ سن شکل مز یہ ذات یہ شکل دون کن یہ شکل دن وول ذات پاک حضرت اللہ رب دپن اوے اس میں گڈ سو تھجو تو یاد وفی انفسکم افلا تبصرون چشی کی پنس پانس مز تی نشانی کا چ وچھن کا چ وچھن ماجین رحم مز کانا شے اڑہن سنت سوری سائن چھ جمع گژھن یت واٹو بے ہن واٹ چ ہکن شان جتن تہ پروردگارن سوری سائن سمتن دپتن پانچے بناو ہس کامیاب گس نا خرش وار خرش کانس وار
دپن ونیک تام کر مس تر آپریشن مگر وار چھن ژالن وار چھن ژالن امس ہسا چھ دن تھوڑا نیبر کن یس پود کور پروردگار سوری سائنس سمتن یم دن دموس اندر کن ہیکنے سا کرت رب پربان ہتا ات آب قطرس اس عظیم شکل دن وول یہ کس چھ ذات پاک حضرت اللہ ام پت ون زمیندارس افرعیتم ما تحرسون اے بیول وون والے اے زمین اس من بیول چھپا ون والے تل سمیاون انتم تدرعونه ام نحن الزارعون ار بیل پھلس یت عظیم فصل عطا کرن وول یہ کت ثر ات بیل پھلس بسم اللہ کرت چک بیول چھکن مکئی آس تل گوگل آس دانہ آس تھجوان یل وون چک دپن چھس بسم اللہ یم سن قسمت آس تہ تم سن قسمت رب فرماون اخ پھل چک وون اکس پھلس چھسی سات ہیل دیون سات اکس ہلس چھسی ہاتھ پھل دیون اکس پھلس چھسی سات ہاتھ پھل کرن آتا افرعیتم ما تحرسون انتم تدرعونه ام نحن الزارعون ون ون رب فرماون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون ہرگب یہ چون فصل یہ بناوان بہ ہاشے ہوت اگر بہ ہاشے ہوت بناوا ہچے ہوت بناوا سو کیا کرے چیلنج کرے ات کو چھپک تو بناو ات چونٹھ زن بنائے ہے اللہ تعالیٰ داغدار دپن یوس سکیب ہے یوس ہسا اخ دوا دن علاوہ پہم یہ ہسا ووت ایگریکلچر سیریکلچر والو یوس سکیب دانس گو بلاسٹ دانس گو گھس نا بلاسٹ ٹھیک دت وان بار اخ بھر یہ بلاسٹ چان تو میان نا شکری ہند وجہ چونٹ سوزائے پروردگار ٹھے دوپت رات تامت دوپت چونٹن چھن اوشری واریا مولویو وونس دپیا چونٹن چھن اوشری کیاز یہ چھن جمع گھن ونس ات چھن اوشری ام تہ زون گنیم تہ کنس گھ زی بر نیر نس فلان مولوی صبن وون چونٹن چھن اوشر چونٹن چھن اوشر کی حالانکہ ات متعلق چھ ساری علماء ون نا ات چھ اوشر کیاز ہوت چھ ہیت واتو حقہ یوم حسادہ یل تو کل پٹ پن فصل الگ کڑو یہ کل پٹ یون الگ کرن ام خطر چھ نا سٹور بازر تو طور یہ چونٹ چھ وری کس وری سٹور روزن چھنا ونن شپین تہ بنو ون بنائن اسلام آباد تہ چھنا ونن یہ روز برابر امریکن تریل یہ روز برابر ات پیٹ اندر ات کول سٹورس اندر سیف تو ساؤنڈ مزہ ڈالن مزہ ڈالن کی اللہ تعالیٰ فرماون دپن ون زن بنا بہ ہاشے یوت ٹھیک کر رب فرماون زیادہ زیادہ ونیک لمغرقون دپیکھ ہے مے کورک نقصان دپیکھ ہے تس کوٹھس پیو اللہ بچوین مصیبت بل نحن محرومون زیادہ خود زیادہ ون بہ کورس پروردگارن یہس محروم یہس سوزن مے پروردگارن مگر رب دپاون زکات دن بغیر اشر دن بغیر زہ تہ پو مین پر ات زمینس پٹھ دہ بات ات زمینس پٹھ چھ پنچہ بس دہن باتن تہ بو نیرن یہ زمین دون یہ زمین آج پنچہن باتن تہ برابر بو دون ام پتہ توگی نی شکر کرن گیا ون زراعت افرعیتم الذی تشربون رب فرماون ون یس آب چون ات ست کرو اقتدا اس آب چون انتم انزلتموه من المدن ام نحن المنزلون یہ آب امی عبر منز نبر کرن کن بسن کرن رب دپن از کی سائنسس تائید کرن قرآن پاک ونن سائنسی تائید کرن قرآن پاکس دپن یہ آسن عبرس منز کس آب از کس اصطلاح اندر چون ات پت کنڈنسیشن ایواپوریشن یہ ون سائنٹیفک لینگویج اندر چھ ون یہ آفتاب لائٹ پیون سمندرس آبس ات بہ کھسن یہ ہر کھسن
یہ باہیل ہر چھو کھسن ات چھو یہ گسن ابرس منز تبدیل کتمنز ابرس منز تبدیل پت چھو ابر گسن رود کترن منز تبدیل رب دپن یہ ابر رود کترن منز تبدیل کرن وول یش کھت سکن یشوس بہ رب فرماون انتم انزلتموه من المزن ام نحن المنزلون یہ آب بے شمار تعداد اس منز آسمان پیٹ برساون وول یکو چھو پروردگار کم چوشک کن بے کان چھو یمس نش چھو خوشک سالی چل راو نش چھو گچن ہے یو سسا پیو دور رتن رودی تو گچھو پھلن جائے کتس کرو علاج کت کت واتو دپن پھلن جائے چھو گچن تجوان ڈالیو تو دپن میز چھ انن پھلن جائے پت چھ سائی میز چھکن تجوان خالن وول چھا یہ پھلن کن پروردگار یہ خوشک سلی چل راون وول چھ پروردگار کن بیکا یہ کلن آب جاری تھاون وول چھ پروردگار کن بیکا رب فرماون لو نشاء جعلناه اجاجا ہر گئی آب بناوا کڑوا کیوت میں یہ کان ٹھہری ات آب شو مزہ تھومت کیوت مزہ چھس کان ہے کیا ایم مد بیان کرت ہے کیا آب شو مد کیوت مزہ تل سا کان وینن تسا سائنسس پرچو ات کیوت مزہ ہے کیا وینی رب فرماون لو نشاء جعلناه اجاجا ہر گئی آب بناوہن بٹوٹ میں ہے کیا کان ٹھہریت چلی ہی اتریش وش کیوت مزہ چھو مت آبس تھومت تھکاوٹ چھ آسن دریش گلاس چھک چاون اللہ تعالیٰ چھ بے طاقت دیون جسمس فلولا تشکرون تیل کیا چھ نہ تگن میون شکر اگر عذاب بچی بچاون پان تیل بن شکر گزار شکر گزاری چھ دائی قسم چھ زبان تہ کر شکر بات میون کھیک الحمدللہ الحمدللہ اگر پرہ کن منڈس پڑھو الحمدللہ یہ چھ زیادہ بہتر کا پرواہ چھ یہ تیس پڑھن ہے بے ہن کھسا نہ سا میں پڑھو حمد بہ کین بے کھ ہتا پرہ کن منڈس پڑھتا الحمدللہ رب العالمین یہ چھ بہتر پرہ کن دامس پڑھتا الحمدللہ یہ چھ بہتر پرہ کن قدمس پڑھتا الحمدللہ اکیمس مینس گوبرس تکلیف ووتمت اللہ تعالیٰ کرنس صبر جمیل عطا تل سا پرچھس تل سا مے پرچھ پنس پانس پرچھ یہ قدم تلن کوتاہ قیمتی چھ اللہ اکبر تل سا امس مینس گوبرس پس گری پیٹھ یو تام کچا سختی آئس پکنا شوق اوسس اللہ تعالیٰ کرنس جلد شفائی کامل عطا شفائی عاجل عطا ون اگر پرتھ کان قدم تلو پت پڑوس الحمدللہ حق ویسے نک حق ویسے نک ات پٹ سون ایمان چھ بقول علامہ ابن جوزی رحمت اللہ علیہ دپن اگر پرتھ کن شاہ اس کھالن تو والن چھ درود سوزک برذات مقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تہ ویسے نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن حق نک اگر یہ تھے پت یوس تہ شاہ کھسن تو وسن چھ رب سن شکر انک بجا حق ویسے نک کیہ ویسے نہ حق نک رب دپن اگر بچن چھ عذاب نش تیل پن شکر گزار ات پٹ اصلا شکر گزار کہ شکر گزاری اس اللہ اکبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ فرماون تیوت سجدے مبارک تراون دپن میوز باسن قیامت گز باپا پن جبین مبارک تلن سجدے مبارک پیٹ تھوت پت اس میں خوب گچھن بس دیون ات پٹ پائے مبارک اس انگشت مبارک سے زیر یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلام پھرن یم اس مے کن وتن عائشہ ژے کیاز دت پائے مبارک حضیر مے حض گو خیال تو ما گئی و سجدے مبارک اس مزے روح مبارک پروردگار اس حوالہ کرن اتاز اس مے کہیں تے نظر یون تو اس و تیتس حالت اس اندر مے گو تشویش مون ما گئی زہرن عائشہ صدیقہ رضی اللہ تعالی مے کر تو سجدہ کرن مے کر تو رکوع کرن مے شنو ونی یاد مے کیا چھو پڑن بات کھت یاد چھو ما کشیر من چھ ونی پڑن الحمدللہ رب العالمین تا امین الحمدللہ رب العالمین تا امین کشیر من چھ یت مثال یت چھ ریشل وچھمت مجلس من د بیس پڑ دعا کیا پڑ دعا تم پڑ دعا الحمدللہ رب العالمین وجعلنا من المسلمین والکافرین تو چھو پتہ امیک معنی کیا گو
شکر اسن پروردگار اس اس عالمن ہند رب یمس مسلمان تے بنائے تے کافر تے بنائے ہمو کر آمین ہمو کیا کر امیشن پتہ ہے میں چھ دعا پڑھن امی خاطر چھ مسجد تے درسگاہ کس دعا چھم پڑھن الحمدللہ حمدن کثیرا طیبا مبارکا غیر مخفی ولا مودع ولا مستغن عنہ ربنا امیش سبحان پالو لاگن امیش پڑھن الحمد لله الذي كساني هذا الصوت ورزقني من غير حول مني ولا قوه امي خطرچ مسجد اجتماع امي خطرچ يمن هجت يي جماعت يچن كنس تنقيد تنقيس يچن كنس هند بغست عداوت يچ صرف شكر گزاري سي مسلمان هند رشت جوړ امي خطرچ اس تاي بروكن بار بار حلمدارن تاي ش خوش خبري اخ تو سداس من کھولو مدرسۃ البنات ہر ناگس مس ونیک تام کر اس کوشش سو مدرس پکناون دوستت عالمہ کر اس قومس حوالہ ژورن ور دوستت عالمہ یہس امید اللہ تعالی سند فضل و کرم ست اخ گھن قریب دوی تر چوتر عالمہ تہ تیار بی گھن زتوہ حافظ تیار انشاء اللہ یہس امید زہت بچی دپن اس پڑھو بی ایت آلریڈی ات ونیک تام حفظ کس کلاسس من قریب یوسک بیچ ہت قریب پانچوجا بچی تو بیش اکھت شیت بچی قریب عالمیتس من اکھت شیت بچی ہیکو اکامڈیٹ کرت یہ نئی آمت زہت اس کت تھو تم ون کر اس کوشش لڑ تک اخ بلڈنگ اخ کوشش کر اس تمس ست رابطہ کرنا سن ڈوڑ کروڑ روپی کوتا دانتر دی اخ کروڑ انشاء اللہ اگر تو یہ چھو تو دیو اخ کروڑ دانتر یوت مگر اگر تو یہ چھو کوشش کر جو اکاؤنٹ نمبر تی نیزو پانے ترویو اس پہ آسو تو بروس انشاء اللہ اگر نہ اکاؤنٹ نیزو پانے یمس یہ توفیق آس پانچ ساس دہ ساس اگر ونکینس تہ ناؤ لکھن لکھنزو ام بغیر کہ بہسا حنفی بوئے اہل دس بوئے کیا بوئے چھس بہ پن خاطر تھو شکر گزاری مالس تھو شکر گزاری زبان تھو شکر گزاری پنس پریت کن چیزس تھو شکر گزاری اک ساس روپیہ تھو تھی منتھلی پنہ ام مال مز مسجد درسگاہ تو پنس یت منہجس یہ تھو تجرب اک ساس اگر تھی منتھلی تھو نا امید کبھی تھو اکس ساسس یل نو تھی نفع دی پر منتھ دہ ساس روپیہ مے مشتاق احمدس کرزو گراو یل نہ دہ ساس کم از کم دیو نفع مے چھ آزمومت پنہ زندگی اندر مے چھ سو نفر تہ وچھمت یمو چشمو یمس مسجد خطر آلو کورک صرف اسس پنچہ روپی چندس کت روپی ایم دو مولوی صاحب پنچہ روپی دمو مسجد پنچہ روپی چھ چندس دوپن اللہ تعالی ہن کر مے تس یاری تو مے اوس نو سوچمت تہ زندگی مس پنچہ روپی دن وال بہ گز حج کرنے دوپن امید چھم یم پنچہ روپی اس اخلاص چھ اخ کرنو شا عمرہ پروردگارن بے کرنو اس اخ حج پروردگارن صرف دزن پنچہ روپیہ مسجد شریف یل پست یقین آسے تیل چھ اللہ تعالی فرماون من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا اس اک نیکی کر پوری انعام چھ تمس پوری بدلہ چھ تمس دہ گن گز گن امیک مطلب گو روپے دی دہ روپے سوزس فورن ذات پاک حضرت اللہ پس گژھ آسے امہ خاطر یمو اس دامن پھہلاو ونکس تہ پھہلاو دامن یمس یہ ات سلسلہ سندر آس ناؤ لکھنزو پن اکاؤنٹ تمہو پانے تروزو تاکہ اس مل تہ ذریعہ ہمت یہ مسجد تیو آباد اللہ تعالیٰ سند فضل ست تہ باقی مسجد تیو آباد اللہ تعالیٰ کرنو دین تہ آباد دنیا تہ آباد عیال تہ آباد یم بیمار تمن کرن شفا کاملہ کی بیمار مینس گوبرس سان بیس گوبر یمس اس پتمہ ہفتہ خبر گئی تمس گوبرس سان بیش حالی گزریمت اس پن عزیز پن محترم پن گرامی قدر محترم سرتاج صبس والد گرامی تو باقی اگر میں کنس ناؤ مشرف گھس میں کرزو معاف ساری اس وقار تو عزت یم یم بستی ہند مومن تو مومنات گزریمت تم سارے کرن قبر پرنور لحد کرنک پرنور داؤد احمد ڈار اس واریہ کال ہت اس بیمار اے میان رب امس تہ
تکر شفای کاملہ شفای عاجلہ امس مینس گبرست عزیز است کر صبر عطا شی دین دار امس دین داری کرزی ام تکلیف کی برکت تے دنیا اس اندر تے دڑر عطا تے اخرت اس اندر کرزس امک نعمل بدل عطا ای الاس کرزس پنن یاری تے یتسرسی نوجوان جماعت اس یم برکن چ پڈت لکھت بے روزگار یمن کرزی رت رود غار عطا یم بنائز اکسانن چشمن ہن شہجار یم بنائزک یم منہج خاطر پلر یمن کرزی دین دنیاچ بلائی نصیب سانن اولادن تہ کرزی دین دنیاچ بلائی نصیب یمن حیزی عمل ہن بہار تقوہ بہار یم کرزک یت دنیاس اندر امت خاطر نفع بخش جوان پیش یہند سید واتنائزی بستین فائدہ یہند سید واتنائزی یت منہجس فائدہ یت جماعت اس واتنائزی فائدہ یم علاقہ نوجوان چھ ایسے سٹھا ٹٹ سٹھا محب یمن انتہائی زیادہ ظاہر تہ دین داری پہ آن اللہ تعالیٰ بنانک باطن تہ دین داری پہ یہندس دلس تہ کرن تطہیر سنس دلس تہ کرن تطہیر یہ سستی یہ کاہلی یہ کمزوری کرن دور پروردگار تو یہ پروگرام یہ صرف چانہ ردا خطر اس یت اندر اس نہ لالچ کہ بہ کر شاید پن ذات یتنس پیش صرف اس چون ردا مندی اے میان رب یہ کرز پن دربار پن ردا مندی اندر پیش مت کی معاملات یمن تہ کی مسائل ثق زان وول چندری اگر اس وٹ کمبلن ثے بغیر کس نش پن مسل پیش کر خاطر اس باسان توحیدس خلاف اگر اس پن پریشانی کس پنس بس نش باون تت باسان چنس توحیدس خلاف اشی چھپ کر رات سن ان گٹ مز تو دہلی ہندس گاشس مز پن پن مسائل ثے نش ہت اگر اس ہم تو غم پریشانی مسائل تو مشکلات مگر چندری چھم اگر ثے بغیر کس نش پن ات پھہلان پن دامن پھہلان امید ٹھے چھت حضرت زکریہ علیہ السلام وسلامس تم سند دعا کرن ست پریت کن قدمس پہ پن معاون تھم شامل اس تھم اسے گئی نا شکر گزاری اسے گئی نافرمانی اسے گئی بے قدری ٹھے دت تیوت شاید اس تت لائق کی مگر نافرمانی گئی اسے نش نا شکر گزاری گئی اسے نش کمزوری گئی اسے نش مگر چون مغفرت چانہ غزب نش وسی چون رحمت چانہ غزب نش وسی اشی ات رحمت سوال دیوان آز کر یت جماعت پنس رحمت من جائے پنس مغفرت من جائے اشی دنس تو گناہ گمت اشی نادنس تو گناہ گمت اشی کبیرہ گناہ گمت اشی صغیرہ گناہ گمت اشی زیننس میننس وشنس بوزنس من غلط گومت اشی پکنس من غلط گومت اشی کھنس تو چنس من غلط گومت مگر ام پت اس امید چنس رحمت تو مغفرتس پہ آج اس بڑ امیدوار چنس دربارس اندر یت نرن بروٹھی کر اس پنس مغفرتس اندر جائے سانن دانس تو گنہن کر مغفرت نادنس تو گنہن کر مغفرت کبیرہ گنہن کر مغفرت صغیرہ گنہن کر مغفرت گرن من سکون رومت گرن من قرار رومت گرن من امن رومت ساری روحانی بیماری ہند شکار جسمانی بیماری ہند شکار اے روحانی بیماری شفا سوزن والے رب اے جسمانی بیماری شفا سوزن والے پروردگار کر یت جماعت ساز شفا کاملہ عطا کر شفا عاجلہ عطا یم میڈیا تھرو وچن ول یہند بیمار تہ کر شفا سانن بیمار تہ کر شفا یم حسین چہر ٹھیک جوان ہز عبادت پسند یم یم منہجن تیار کرمت یم جماعتن تیار کرمت محنت شاقا کرت اتھ در یم سند رول اگر سون تہ بجہن سترکون اس تہ کرز پن دربار قبولیت یمو سانو اسلافو وار یا محنت کرمت یمن ہندس گرد برابر تہ سن محنت تمن اسلافن ہنز قبر تہ شہلاو تمن اسلافن ہنز قبر شہلاو تہند خدمات تہ کر پن دربار قبول یم ونکنس یمن حسین تہ جمیل چہرن ہند صورتس اندر اش حوصلہ بخشن پروردگارا یہندس ایمانس تہ کر ترقی سانس ایمانس تہ کر ترقی یہند ہم تہ غم تہ کر دور سان ہم تہ غم تہ کر دور اشی کورِ مٲلۍ اس پتہ حالات کیا مگر اس ٹوپ کلس پہ اے کورِ مالن پردہ کرن والے رب آز کر سانہ ٹوپہ رش
آز کرزی سانس افتس راچ سانس اسمتس کرزی راچ آز حیزی سانین گبرن ایمانوک بہار تقووک بہار شرم سری ہند بہار تم رش زیک بے حیائی نش تم رش زیک بے شرمی نش تم رش زیک دنیای گفلت نش دینی گفلت نش تم تھزیک حقیش نماد گزار سانی مرن پتی تھزی یہ دینوک زونگ سانین گرن مزروشن سانی مرن پتی تھزیک سان اولاد نیکو کارت پرہزگار اس منگو ہے سوی دعا یس دعا سورہ فرقان کے حوال رحمان پروردگار سن بند چھ رات سنز اینی گیٹ مز منگن ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قررت آئین و جعلنا للمتقین اماما ایز بنائزی پرہزگار آیا لگ زیوٹ نیکوکار آیا لگ زیوٹ یم کوڑن ہن مسائل تم تکرزی آز حل یم گبرن ہن مسائل تم تکرزی آز حل وارہن رفیقن تا شفیقن چا اولاد گزرے میت یمن تکرزی صبری جمیل آتا تامیوک دیزیک نعمل بدل دنیا سندر تیتا آخرت سندر تی یم بے اولاد چی تیمن کرزی اولاد صالح آتا یم بے اولاد چی تیمن کرزی اولاد صالح آتا یم منز اتحت چی پرادن سانی کوڑی تیمن کرزی نیک جوڑ آتا یم گبی پرادن یمن تی کرزی نیک جوڑ آتا یم روزگار خطر چی پریشان یمن کرزی رت روزگار آتا یمن کرزی حلال رودی آتا یت چی کوڑی مل تی بینی ویل واریہ واریہ چی یمن بظاہر طاقت چی پنن بینی نکھوالنس پنن کور نکھوالنس اے طاقت سوزن والے پروردگار تمن کرزی گیبی خزانو مز مدد تمن کرزی گیبی مدد تمن کرزی گیبی مدد تم کوڑی ول زکرت پوٹ نک تمن کرزی پتمن کوڑی انسان ڈک پورا راتا سانن کوڑن تی کرزی ڈک پورا راتا اے سانن مالن واجد تی ول زی عزتک دستار وقارک دستار یمن گزرے مز تہز قبر کرزی پرنور تہز لحد کرزی پرنور یہ مسجد تہ باقی مسجد آباد کرن والن ہند خان کرزی خاباد یمن حیزی پنن اولادن ہند بہار یمن حیزی پنن افراد خانن ہند بہار یم بستی ہند رودن ول یم تھیزی خبیش پانوین برادری تو اخوت سندر ایس دیزی انتشار ابتراق نش نجات یم سابقہ ایامن اندر بتقاد بشر گناہ تو خامی گمز تمن کرز درگزر پتم لمحات کرز سہل تو آسان سکرات الموت کرز سہل تو آسان پنہ کٹھ تھزی تو پنہ گاش تھزی کس ہند محتاج تھزی نہ پانس بغیر پنہ ڈیر کرزی سیر پنہ ڈیر کرزی سیر پنہ ڈیر کرزی سحر یہ کلمہ شریف تھزی در زبان اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبده ورسوله والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ